او ہاں، بھائی کیا تیری میری شرط لڳی 50,000۔ کالی ہڑ سکدی پئی ہے۔ ہاں، تے ٻیا۔ السلام علیکم۔ لالا رفیق یوٹیوب چینل ویلا پینڈو اڄ دا ولاگ کریندے پئے سٹارٹ۔ اڄ عید دا ݙوجھا ݙینہہ ہے، تمام دوستاں کوں ݙوجھے ݙینہہ دیاں مبارکاں۔ جنہیں قربانی کل کائنی کیتی، او اڄ کیتی پئے ہن، انہیں کوں اڄ تاں مبارکاں۔ جنہیں کل نہیں کیتی، اڄ کیتی انہیں کوں۔ آل اسلام کوں، ملک پاکستان کوں اور فلسطین کوں تے شام کوں، انہیں کوں مبارکاں تھی ڳیاں لالا۔ پکھا بند کر اوئے نوید، پکھا بند کر۔ لالا سارے کول سامان ڳئے کھٹ، دکان تے اساں پئے ڳئے بوتلاں اپݨا چاوݨ۔ لالا ڳالھ ایویں، توں یوٹیوبر۔ تیکوں تاں کہنا گلہ۔ ہاں۔ تے توں عید دی خرچی نہیں ݙتی۔ اے چھوٹا تیرا بھرا کھڑے۔ تے میں بھتریجا تیرا کھڑاں۔ عید دی خرچی ݙے یار، کوئی ڳالھ ہے؟ کتنا چاہیدے؟ اب یار، ݙے ݙے کوئی 50، 60 ہزار۔ واپس کیا ملسی؟ 50، 60 ہزار ݙے ݙے۔ ہاں۔ پر اعتبار کائنی یار۔ فالتو گاڑی ودا۔ چلو، چل بھائی، موٹر سائیکل چھک ڄلوں۔ اے موٹر سائیکل ساݙی ریڈی تھی ڳئی، اساں آپ ہی ریڈی تھی پئے، ماشاءاللہ ہݨ ٹردے پئے، پہلا قدم بھریندے پئے۔ چلو، لے کے صاحب کوں ݙیوا یار، اچار واسطے، اچار واسطے پٹݨا ہے بھیا۔ اچھا، امب کوں سی دروال پئے ڳئی ہے، سارے پنجاب دے امبیں کوں پٹیندے پئن۔ انشاءاللہ تہاکوں جلد پنجاب دا تحفہ، پھلیں دا بادشاہ امب کھویسوں۔ روڈ تے اساں بالکل پہنچ ڳئے میری جند۔ ہاں۔ لالا اپݨے چوک تے پہنچ ڳئے، بڑے دھکے کھا کھا کے۔ اور تمہارا شہر نہ کتنا، کیا جن کو چوک تو نہیں کہہ سکتے۔ نہیں کہہ سکتے۔ ملائے والے لڳے پئے۔ ماشاءاللہ سی روڈ تے رونقاں، گݙیاں کائنی، موٹر سائیکل کوں دور سے زور ہے۔ بڑا ہی خوبصورت جیہا ماحول ہے۔ اے ساݙے شہر the road ہے لالا، اے حالات اتنا۔ اوئے لالے، ہک منٹ صبر کر، بیٹھے۔ لالا اینڈ سامان اساں گھنے تے تھئے پورے سورے ودے ہیں۔ اے ہیوے سامان، اے ہیوے میں، اے ہیوے ملک نوید۔ رات حاضرہ خراب ہے، تے ݙاڈھے موکھے نکلدے پئن، ہݨ جمپ کھڑ لڳدے پئن، کیونکہ روڈ دے حالات بݨے ہن کہ سامݨے مٹی سٹی ہے نا کہ ایکسیویٹر والے۔ اوندی وجہ کنے تھوڑا جیہا مسئلے مسائل، حالات حاضرہ۔ عید تے گھمݨ پھرݨ کینسل ڳئے، کینسل ڳئے، کینسل ڳئے، کیوں کینسل ڳئے؟ اپݨی دکان ہے، او سب۔